Bismillahirrahmanirrahim. أعوذ بالله من الشيطان الرجيم. تعبده أمر الله في النهاية. اللهم هو من سيجري بولايتك يا علي يا علي يا علي. يا باب الهوائج يا أبا الفضل العباس عليه الصلاة والسلام. يا باب الهوائج يا إجابة من مصائب سلام الله عليها. میں اللہ پاک مولا شہنشاہ اللہ مسیح سلیمان دی تسکن دی رتی موت دی عزاداری اپنے دربار اچمندو قبول فرما آمین. اچھی اور مالا میں اللہ جتنے جتنے مومن مومنات قتم چل چین آئی قتم تے ہوں دی محافظت فرما محمد و آل محمد عزت و عظمت آسے عزاداری حسین دے بدلے ہوں دے جناب ماہ استعمال فرما بھائی دے جوڑ سلامت ہوں والدین دسایا سایہ فرما میں محمد والد محمد عزت و عظمت واسطے بیمار ہے بلاد واسطے قاسم ملتار حسین چاون صاحب کی زندگی دراز فرما صحت و سلامتی عطا فرما میرے بھائیوں تے سایہ کریم و تیم ہوئے میں محمد و آل محمد عزت و عظمت واسطے جو جو بیمار ہیں انہوں نے شفائی نیت فرما آمین. مجھ کے آواز نہ لگ جائے آج کے واسطے آمین نال سو سکل کو آگے رات کی آمین نال میرا اللہ محمد و آل محمد عزت و عظمت واسطے جو جو مومنین مومنات بیمار ہیں انہوں نے شفائی نیت فرما جو جو بے اولاد ہیں انہوں نے صحب اولاد فرما خصوص واجب والے قیام بھائی مجھے یہ نواز چاول ہوں عزت آئے مات کے تام فرما میں اللہ محمد و آل محمد عزت و عظمت واسطے ساری اہم دعا ہے امام زمانہ قیام حجت جلد ظہور فرما امام دی زیارت مشرف فرما اللہم صلی علی محمد و آل دعائیں بھی قبولیت واسطے سلوات اچھی آواز والے صلوات و آواز جیسے آزاد قبولیت واسطے والی صلوات چھوا
ਵਾਹਿਗੁਰੂ ਮੋਮਿਨੀ ਮੋਮਿਨਾਤ ਦੀ ਸ਼ਿਫਾ ਯਾਬੀ ਵਾਸਤੇ ਵਰਗੀ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਹਵਾਲਾ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਦੀ ਆਮਦੋ ਸਲਾਮਤੀ ਵਾਸਤੇ ਵਰਗੀ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਹਵਾਲਾ ਸਿਵਾਏ ਗਮੇ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਵੀ ਯਾਰ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਦੇਖੋ ਤੁਹਾਡੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਤੁਹਾਡੇ ਦਾ ਸਲਾਮ ਬਾਤ ਹੋਵੇ ਬਹੁਤ ਸੋਹਣੇ ਅੱਲਾਹ ਤਾਏ ਹੁਸੈਨ ਟ੍ਰੇਨ ਦੇ ਵੀ ਅੱਜ ਬਣਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਏ ਹੁਸੈਨ ਦਾ ਮੈਂ ਤਾਲਬ ਇਲਮ ਦੀ ਅਸਰੀ ਅਤੇ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਦਸ ਦਿਨ ਦੇ ਲਿਖੇ ਦੇਂਦਾ ਪਿਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੌਮ ਸ਼ੁਕਰ ਗੁਜ਼ਾਰਿਆ ਜੋ ਮੈਨੂੰ ਉਮੀਦ ਤੁਸੀਂ ਆਤਾ ਤੁਸਾਂ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸਮਾਤ ਫਰਨੇ ਦੇ ਪੈ ਰਹੇ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਦਾ ਚਾਹੀਦੇ ਸੀ ਅਜ਼ਾਦ ਆਏ ਦਾ ਪਤਾ ਲੱਸੀ ਜਨਕ ਕਾ ਬਾਇਟ ਹੋਇਆ ਸੀ ਅਜ਼ਾਦ ਆਏ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਿਤਨੀ ਹੈ ਸ਼ਾਨ ਪਿਆਰੇ ਜਨਾਬ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੁਆ ਹੈ ਨਾ ਮੰਗਣਾ ਸਕੇ ਕੁਰਾਨ ਦਾ ਕਿੱਸਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਏ ਜਿਤਨਾ ਜਿਤਨਾ ਜਨਾਬ ਦੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਬੁਲਾ ਰਹੇ ਨੇ ਉਤਨਾ ਹੀ ਬੁਲਾ ਦੇ ਸਲਵਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਜਾਜ਼ਤ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਹੀਂ ਦਿੱਤੀ
قد نوبيات تو ويعطينا مهمان بيبي زينب طبيعي دان قدي هون هاي بطول دي چمان تي لوٹی بي بني الصلاة والسلام على کتنی وفا کی تھی جناب عباس علی دی دنیا نال
ਜਦਾਂ ਇਮਾਮ ਸੱਜਾਦ ਵਾਪਸ ਵਰਨਾ ਹੈ ਨਾ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਕਹਿਦਾ ਨੇ ਰਾਤ ਦੀ ਮਦੀਨੇ ਦੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿਣਾ ਸਾਹਬੀ ਆਵੇ ਨਾ ਨੌਰ ਕੇ ਗੁਲਾਮ ਆਵੇ ਨਾ ਅਕਬਰ ਦਾ ਕਾਸਮ ਦਾ ਕੋਈ ਸਦੇ ਬੰਦੇ ਹਾਂ ਜਦਾਂ ਜੋ ਸਾਹਬੀ ਨਾਮ ਚੇਂਦਾ ਆਈ ਨਾ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ ਦਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਇਮਾਮ ਸੱਜਾਦ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਦੇ ਚਾਚੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਵੱਡੀ ਵਫਾਤ ਕੀਤੀ ਹੈ ਇਵੇਂ ਤਲੀਆਂ ਤੇ ਕਿਉਂ ਇਮਾਮ ਉੱਠੇ ਅੱਜ ਬਹਾਨਾ ਵਤਾ ਹੈ ਵਰਤਾ ਕਿ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਦੇ ਚਾਚੇ ਦਾ ਸੱਜਾ ਫਾਰੂਕ ਅੱਲਾ ਹੋਇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਵਰਤ ਉੱਠੇ ਅੱਜ ਇਮਾਮ ਬਹਾਨਾ ਵਤਾ ਇਹ ਵਰਤਾ ਕਿ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਦੇ ਚਾਚੇ ਦਾ ਖਮਾ ਫਾਰੂਕ ਅੱਲਾ ਹੋਇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਵਰਤ ਉੱਠੇ ਜਵਾਨੋ ਮਾਤਮੀਓ ਵਰ ਬਹਾਨੇ ਵਧਿਆ ਨਹੀਂ ਅੱਜ ਮੈਂ ਸੁਣਿਆ ਕਿ ਦੇ ਚਾਚੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਲੋਹੇ ਤੇ ਕੋਈ ਦੇ ਲੱਗੇ ਬਾਲੇ ਵਧਿਆ ਵੱਲ ਉੱਤੇ ਇੱਕੀ ਦਫਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਬੈਠੇ ਤੇ ਵੱਲ ਉੱਠੇ ਭਾਵੇਂ ਵੀ ਦਫਾ ਉੱਠਦਾ ਵੀ ਆ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਆਦੇ ਮੌਲਾ ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਠਕਾਵਾਂ ਵਾਸਤੇ ਅੱਬਾਸ ਨਾਮ ਵੀ ਆਮ ਚਾਹੀਦਾ ਉਹ ਚਲੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਜੇ ਤੇਰੀ ਇਹ ਗੱਲ ਹੈ ਮੈਂ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਚਾਹੀਦਾ ਤੂੰ ਆਮੀਨ ਆ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਧਾਵੇ ਮੈਂ ਸੱਚਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਧਾਵੇ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਤੂੰ ਮੇਰੇ ਚਾਚੇ ਦਾ ਨਾਮ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮੈਂ ਸੱਚਾ ਦੀ ਕੀ ਦਾ ਚਾ ਬਹਦਾ ਨਫਸੀਆਤ ਬੈਠਾ ਜਵਾਬ ਦੇ ਜਨਾਬੇ ਅੱਬਾਸ
سامعین توجہ میں دیا پاس ہوئے جو ہی جناب سامعین سامنے بھر لئیے منہ تو رومال ہٹا کے ابھی چاچا ہوں تو میں دے اس لیے آنکھیں بند ہو گئی ہیں چاچا ہوں تو میں دے اس لیے سی انگوٹھی ٹوٹ گئی ہے چاچا ہتمٹ پانی ڈلائی آؤ میرا اس لیے نہیں بچتا سید عالم میں تو میں نہ تیرا بابا اجازت جو نہیں دیتا جو بھیجے نہیں تو مشک پوا تو آدھی تو جو میں دیا نے پاچے ہو جائے مشک پوا مشک چاہیے جناب سکینہ جناب سکینہ نہ کیا تو چھوڑ دا جناب اپار نہ کیا تو بلند دا چاہتا سے تیر دفع کوشش بھی تھی جو چاہتے دے بعد یہ مشک پوا ماں لیکن نہیں پوا سکی روندہ جو دی پھر نہ سکینہ جو وفاد اللہ بھی آتا جھکدہ جھکدہ کہ تو ماں تا چھوڑ گئے اور آزاد میں دے جن جن نہ رو ہوئے مشک پوا چاچے نہ مشک پوایے جیسا مشک پاک ہے نہ میدان میرے پاس بننے لگے میرے امام جدید پر یہ بات نہیں ہونا کہا ہے آپ یہ بات اپنے ذہن نہ کیوں میں دے ہرے پاس دے سو اب آزاد سکینہ کنتے پہ بھی جینی ہے اب آزاد یہ میدان میں پہ بھی جینی ہے کیوں پانی واسطے ہیں کئی دے واسطے ہیں اسکرائے واسطے ہیں میں داسی دے نہیں بچنا اب آزاد یہ میں بے جواب دے تیرے بھیان کی امت کتنی ہے جناب سکینہ آدھی چھے ماہ سجاد آدھے سوچ کے تو تیدہ چھیا مہینہ دائے میدہ بطری سارا دائے سوچ کے تو مطا تیدہ ہی نہ بچے مطا میدہ باس جیسے واپس نہ ملے بس مشہد باتی یہ کیوں نہیں دے دی اجارہ میرے امام علی تھی وہ دفاع واسطہ ہے جنگ نہیں لے نہیں دفاع کرنے جناب باس اس طرح بہن گے ہوئے دریاؤں کے کنارے تو پہنچے پہلے پہلے حوام دو دیچے تھے حوام پابندی تا ہے نا سادے ہوتے ہیں پابندی ہے نا سادے ہوتے ہیں تو حوام پانے پی گیا اپنے بولی یہ چاہتا ہے کیوں میں پانے پی ماں حسین دھی سکینہ تسی بیٹھی ہے علی دیاں دیاں دو ماں تسیاں بیٹھی ہیں میں پانے پی میں پی ماں میں نہ پی دا جناب عباس مشک تیار دوی سفیے پانی بھرے سے تسمیں دیتے سے اپنے ہتھاں دو دیتے سے ہتھ تائے ہو گئے ہیں پانی دے نال وفاد ابھی اللہ نے کی آدھا توجہ میں دیا دے پاس جدا کے ہتھاں دو دیتے ہیں ہتھ تائے کی گئے ہیں اپنے دو ہتھاں دو دیتے ہیں تجھ ہتھا کار رو جائے ہو لیکن میں تو آدھے نال وعدہ کہنا جدا حسین میں نے کیوں لازی تسا میں دے نال نہ ہو سو آئے وفا تسا میں دے نال نہ ہو سو ہوں میری اپیلے جتھا آدھا ہے ماتمی کے جواب ملے اٹھائیں بہوے سے اگر ممبر آلے پاس نہ آسو توجہ ممنین دیا کہ جتھا جواب ملے بہوے سے میں دفاع کروا لگیا ہوئے مشک پائیں گی بھائی زین سے بیٹھا ہے عباد کی کوشش ہے کہیں نہ کہیں تھائی کہ مشک پائیں گی پہنچ بن جائے انہوں دیر جو ہوئیے سکینہ دی آواز آدھے بابا اور میں دا مظلوم بابا امیدہ بے وطن بابا امیدہ پتہ امویا بابا امیدہ کہیں بھی کچھ نہ آکے ہیں بابا بابا میں رہا اللہ نہ لے گئے منو چاچا عباس لکھا جنہ یہ لوگا کس نہ میرے ماں میں دیتے دعا بازو کو رفتے فرمین نے دیکھ میدان آلے پاسے جنہ بے سکینہ دیتے رنیے آدھی بابا نے دیتے نیزہ بتا لگتا ہے بابا تلوار تے تلوار ودی لگ دیئے میں چاچا نظر نہیں آدھا امام دی آگا دی میری دی دیا سجے پاسے نے جدہ جناب سکینہ دی پہ جناب عباد سجا بھائی جناب ہوئے جناب عباد دی آگا دی ونوے سگے دیئے بابا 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 جناب وجہ دیا جناب یہ جھولی پھیلا جدہ سجا بھائیو کہ اللہ ہوئے جوان ہم آتمی ہم مشاہ کبھے موٹھے پاتی ہے اور جوان ہم آتمی ہم بیزاد ہم نے حملہ کی تے جناب بار لکھے بابا بھی کہ اللہ ہوئے اور نے وعدہ دیئے وانی میں سکینہ دیئے اور جوان
مانو سکینہ دے دی پئیے مشہد قسمے بھاج بوجھ گا دے دے ایک زالین لوہے دے گرد مائے جناب باز سائچ نجے جیوے دے دے دی پئیے دے کیا دیے بابا میدان بردے تمہیں جاوے ساج چاہتے آنے سیرہ لادے دے جائیا پیوی ہون ساجوی نہیں جی میں تمہارے ہوتے عطا ہے سبحان اللہ سائی عبادت اچھ مطروف ہوں گو دیکھیا دیے بابا میں دے چاچے باہر پانی کے لبوگ میں دے چاچے لوگ لگی ہے لگنا تے میں دے مرد تمہیں جاوے آپ ایسا دی چاہی آنو تے دے لگ میری سینہ کے نو امام دیے رانا دیے میری دی دے دیا چاچے جناب عباس جواب لیکن مسوما نہیں سنیا مسوما سمجھے چاچا میں تو اس لیے نہیں لینا کیوں جب چاچے دان موت میدان چلے گئے پانی پانی مٹی تبہ گئی ہے جائے بے لے گا ہر وزی
ਵਾਹ ਤੁਹਾਡੀ ਬਾਦਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਓ ਜਵਾਨ ਮਾਖੀ ਬਾਜ਼ੀ ਤੂੰ ਮੇਰੇ ਮਾਂ ਮੈਂ ਦੱਸੇ ਚ ਗੱਲ ਚਾਹੇ ਕਈ ਵੇਲੇ ਉੱਠਦਾ ਕਈ ਵੇਲੇ ਬਹਿ ਬਹਿਦਾ ਹੈ ਕਮਾ ਤੇ ਮੈਦਾ ਹੀ ਮਾਂ ਬੋਈ ਹੱਥ ਰੱਖੀ ਰਹਿਤਾ ਹੈ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਵਦੇ ਬਾਸ ਤੂੰ ਦੱਸਿਆ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਕਿਹਾ ਨਾ ਫੇਰ ਵੰਨਾ ਤੇ ਆਦਾ ਦੇ ਬਾਸ ਤੂੰ ਦੱਸਿਆ ਓ ਮੈਂ ਸ਼ਕੀਨਾ ਨੂੰ ਕਿਹਾ ਜਵਾਬ ਦੇਵਾ ਆਓ ਕੇ ਕਮਾਵੇ ਸੌਖੇ ਮੈਂ ਦੇ ਮਾਂ ਉੱਠਦਾ ਹੈ ਬਲ ਬਹਿ ਬਹਿ ਚਾਚਾ ਸਹੀ ਅੱਛੋ ਵੀ ਦਫਾ ਮੇਰੇ ਨਾਮ ਝੜੇ ਤੇ ਵੱਲ ਉੱਠਾ ਹੈ ਆਇਆ ਬਾਸ ਜੈ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਮੇਰੇ ਨਾਮ ਝੜ ਪਾਉਂਦੇ ਯਾ ਅਲੀ ਜੈ ਕੇ ਮੇਰੇ ਨਾਮ ਉੱਠ ਪਾਉਂਦਾ ਹੈ ਓ ਜੈ ਦਫਾ ਜੈ ਕੇ ਮੇਰੇ ਨਾਮ ਜਨਾਬ ਬਾਸ ਸਿਆਦੀ ਅਜ ਪਾਸਵਾ ਬੈਠਾ ਹੈ ਸਹਿਜ ਹੋ ਗਿਆ ਚ ਮੇਰੇ ਨਾਮ ਤੇ ਹੀ ਬੈਠਾ ਹੈ ਸਹੀਆ ਗਾਵੇ ਮੇਰੇ ਨਾਮ ਬੋਲੇ ਤੇਰੀ ਮਾਮਾ ਮੇਰੀ ਤੀਨ ਤੂੰ ਜੀ ਅੱਖ ਮਾਂ ਦੇ ਪਾਸੇ ਦਵਾ ਸਹੀ ਮੇਰੀ ਅੱਖੀ ਸਫਾ ਗਏ ਮੇਰੇ ਪਿਆ ਮਜ਼ਲੂਮ ਕਿਵੇਂ ਅੱਬਾਸ ਮੈਂ ਉਜਰਤ ਜੀ ਦਸਾਂ ਅੱਬਾਸ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਮੌਲਾ ਹੀ ਹਾਲਤ ਚ ਮੈਂ ਪਿਆ ਦੇਸਾਂ ਇਮਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਅੱਬਾਸ ਮੈਂ ਉਹ ਕੁਝ ਬਣੀ ਸਾਂ ਜੇ ਕੁਝ ਦੇ ਸਕਦੇ ਮੇਰਾ ਇਮਾਮ ਮੰਨਾ ਤੇਰੀ ਪਹਿ ਕੇ ਤੂੰ ਚੁੱਕਿਆ ਹੈ ਜਨਾਬੇ ਬਾਗ ਦੀ ਨੂੰ ਪਈਏ ਆਵਾਜ਼ ਆਂਦੇ ਮੇਰਾ ਮਨ ਵੀ ਆ ਗਰੀਬ ਤੈ ਜਾਵੇ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਅੱਬਾਸ ਮੈਨੂੰ ਉਜਰਤ ਦੇ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਮੰਗੇ ਬੈਠੋ ਮੈਂ ਆ ਰਹੀ ਹਾਂ
تواڈے بچاں دی زندگی ہوے تواڈے نسلاں آباد ہوے نو دفعہ حسین نو بھی آ سکے نو دفعہ علی نو سکے او جوان متا میں دفعہ سڑے دا پیا ابا دی اکھ بند ہو گئی ہے او جوان او بھی آ دی جھولی وچ بھی آ مر گئی ہے سیدا دے بابا وا تیری شکل لب پھلا چھڑی ہے وانا دی بابا وا مشر چاہیے اللہ چاہے میرے نام ٹول جان رو دان سچے دان سکی نہ اللہ چاہیے بدری روڑی بیٹھی آج بیٹھی نہ تجھی دا ہوئے نہ میرے باپ دی کمر ٹوٹیا آدھی نہ تجھی دا ہوئے نہ میرے پھٹیاں دے وال پورے نہ جدا باپ تدید پئی ہے او جوانا بھی آ گل گئی ہے سچ چا دا چلا ہے ایویں پیو دے قدماں تے آ جانی ہے ہاتھ بند کے حسین جوری لکھیے حسین پتر بنا چاہیے